اذكر محمد رسول الله صلى الله عليه وسلم فرموك مالش ضرورة محمد رسول الله صلى الله عليه وسلم اما بابكر الصديق قو سوري مال ديوان عمر سب قو نسب مال ديوان حضرت عثمان قو حتوند ديوان اما يلي مال چو پیک کرا محمد رسول الله صلى الله عليه وسلم عرش قو ندا ونچو مالوك سردار يني يا رسول الله ونحل شو مالوك سردار صحاب گئی پریشان اما بابكر الصديق سوري مال قو ديوان اما عمر نسب مال قو ديوان عثمان حتوند قو ديوان دبا يو ساق انصر غريب مسلمان ام دب گرواج دب نسوئي كي ميشو مال چاڑا محمد الرسول الله صلى الله عليه وسلم دب نس ميشون كين بكي دمائي دب نس ات تل كيا كرب مگر مال چو چاڑا محمد الرسول الله صلى الله عليه وسلم سيد نشتواتي قيادت بزم تويدش دامن فالا اتقال جي خطر ينصبا نقص نور كي مسلمان تنوز بكيل پن ان زكاة كرز جمع پن ان صدق وات نايز اما يقو اكس يهود سمس واس همسا يهود دبنا سا يهود همسايا سچين باغ صاحب دن ضرورت سچين باغ صاحب دن ضرورت مگر میں پیٹ کرتا خیسان بدمي راتز باغ صاحب ناچو مال چھاڑا محمد الرسول الله صلى الله عليه وسلم بش امان صالحات کا اچھا دبا دبنا سچوی باغ صاحب دن دبنا سگاز دمینز باغ سرات صاحب امز گئیم شان زخمی اما ام دیتنس خزر کلو چور اما اوز کلو تھین گاری اما یہ پکان مندش مندش یہ پکان مندش مندش دربار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسمز فرمونس میانی یار ولت چھوی دامن مبارک داران محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دبا اما امین یم خزر کلو دبنس یل دوی کال کرو اعلان من عزوزي مال دين قدر كين يا رسول الله صلى الله عليه وسلم باز قوز يهود استميز دوتم باغ صاحب تميز دتنم خزر كلو صور زددم بني سيال اسمي عزوزي عيال ترين دون يد باك يا رسول الله صلى الله عليه وسلم زانم تون جس خدمت اقدس سندر دپان امس ونو کیا یارا جنا اونت مال یوت یہ مال پھر نو سر سیات مال ڈیر اسیم خزر محمد الرسول اللہ صلى الله عليه وسلم دبنا سچوت نو کرمت سو سودا سہا جوت نک مالوک سردار قرار رب کائناتن ها مسلمانو مسلمان يستبان سوي بنزه كازي تشوي سودا كارون حق هوان مالن تبانن مال بدل جنة هوان مگر مال ما عبدالغني چوي غصبنم زو كنزه تول سفر قاتا بزرگو علم دین حاصل کرک مگر وچ خبر چھئی شچی ہائی پنین شرین زاون زی جنگ بدرس من صحابا استرحت تیتروا ساس بدی پایک پتھر اتمان حزان سنزی چھوی کامیاب گسن چھوی کامرانی ضرورت یمائی چور چیز تھی زیاد ایمان اعمال صالحات حق دعوت ات پر صبر